kıymetli misafirlerimiz, Mevla Teala lütfeyledi, bir araya geldik. Güzel, hayırlı işler peşindeyiz. Bunun yanında değişik sebeplerden dolayı aramıza katılamayan ama yürekleri bizimle, aynı dava, aynı heyecan ile atan sevenlerimiz var çok şükür. Onların selamlarını sizlere iletmek istiyorum. Bir telgrafı okuyacağım, diğerlerini isim olarak zikredeceğim müsaadenizle efendim. Değerli hazirun, bu yıl beşincisi düzenlenen Dünya Doğu Türkistanlılar Kardeşlik Sempozyum ve Kampı'na nazik davetiniz için teşekkür ediyor. Etkinlikler dolayısıyla ülkemizde bulunan saygıdeğer konuklarımızı ve tüm Doğu Türkistanlı kardeşlerimizi sevgiyle selamlıyorum. Birlik ve beraberliğimizin nişanesi olan bu kardeşlik, dostluk ve sevgi buluşmasının hazırlanmasında emeği geçenleri kutluyorum. Etkinliklerin coşkuyla gerçekleşmesi temennisiyle sizleri, Doğu Türkistanlı dostlarımızı ve tüm katılımcıları sevgilerimi, selamlarımı iletiyorum. Türkiye Cumhuriyeti Başbakanı Recep Tayyip Erdoğan. Diğer telgraflarımız Bekir Bozdağ, Başbakan Yardımcısı. Egemen Bağış, Avrupa Birliği Başkanı. Nabi Avcı, Milli Eğitim Bakanı. Mehmet Mehdi Eker, Gıda, Tarım ve Hayvancılık Bakanı. Faruk Çelik, Çalışma ve Sosyal Güvenlik Bakanı. Hüseyin Avni Mutlu, İstanbul Valisi. Kemal Kılıçdaroğlu, Cumhuriyet Halk Partisi Genel Başkanı. Aziz Babuşçu, AK Parti İstanbul İl Başkanı. Kadir Topbaş, İstanbul Büyükşehir Belediye Başkanı. Mustafa Kamalak, Saadet Partisi Genel Başkanı. Mustafa Destici, Büyük Birlik Partisi Genel Başkanı. Recai Kutan, Ekonomik ve Sosyal Araştırmalar Merkezi Genel Başkanı. Mustafa Demir, Fatih Belediye Başkanı. Mehmet Güney, İnsan ve Medeniyet Hareketi Yüksek İstişare Kurulu Başkanı. Tahir Aktüre, İnsan ve Medeniyet Hareketi Yönetim Kurulu Başkanı. Efendim, teşekkür ediyoruz. Bu şekilde bizlere selamlarını ilettiler, katılımda bulundular. Şimdi de huzurlarınıza Kazakistan Uygur ve Medeniyet Merkezi Başkanı Sayın Ali Şir Beyefendiyi huzurlarınıza davet ediyorum efendim. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بىسمىللا. ئەلىشىر خىزمەتلەر بىلەن چىقىپ كېتىپتۇ. گۈزەل ئىستانبۇل شەھىرىدە ئۆز ۋەزىپىلىرىنى ئادا قىلىپ يۈرگەن قېرىنداشلىرىمىزغا ۋە پۈتۈن يەر يۈزىدىكى قېرىنداشلىرىمىزغا، قازاقىستان دىيارىدىكى ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ سالامىنى يەتكۈزۈپ ئەكەلدۇق سىلەرگە. ۋە بۆلەك ئايرىم بۈيۈك بىر سالاملارنى ئۆزىمىزنىڭكى قېرىنداشلىرىمىزگە، تۈرك جۇمھۇرىيىتىگە، باشباكاندىن تارتىپ تا ئاخىر پۇراغىچە بىزنى قوغداپ يۈرگەن قان ۋە دىن قېرىنداشلىرىمىزغا چوڭ سالاملارنى يەتكۈزۈپ كەلدۇق. مۇشۇ يوللاردا خىزمەت قىلىپ يۈرۈۋاتقانلىقى ئۈچۈن بۈيۈك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەلبلىرىمىزگە بىرلىك ئاتا قىلغاي. بىزنىڭ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن قېرىنداشلىرىمىزنى قۇرئانى كەرىم، يەنى ھەدىس رەسۇلۇللانىڭ ئەتراپىدا ئۇياشتۇرۇپ قويغايسىز. بىلە بىلمەس قىلغان گۇناھلىرىمىز بولسا مەغپىرەت قىلىپ قويسۇن. ھەممىمىزنىڭ قىلغان خىزمىتىگە دۇنيا ۋە ئاخىرەتتىكى رەھمەتلەرنى ئاتا قىلغايسىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Teşekkür ediyorum. Ali Şir Bey aramızda bulunamadı şu an. Onun yerine konuşma yaptı beyefendi. Teşekkür ediyorum. Ve şimdi huzurlarınıza Amerika Birleşik Devletleri'nden aramıza katılmış olan Uygur yazar Sayın İlşat Hasan'ı konuşmalarını yapmak üzere davet ediyorum efendim. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۇ بىر پۇرسەتكە ئېرىشىپ، بۇ تۈركىيەدىكى قېرىنداشلار بىلەن جەم بولۇپ، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مىللىتى ۋە بىزنىڭكى بىلەن بىللە ياشاۋاتقان قېرىنداش مىللەتلەرنىڭكى كەلگۈسى، چىقىش يولى، ئىمانىمىز، ۋىجدانىمىزنىڭكى پاك ھەم كەلگۈسىنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇ يولدا مۇزاكىرە ئېلىپ، بىر-بىرسىمىزنى چۈشىنىش، بىر-بىرسىمىزنى قېرىنداش، ھەقىقىي قېرىنداشلىق بىلەن ئىتتىپاقلىرىمىزنى كۈچەيتىش، بۇنى مەقسەت قىلغان بۇ قېتىمقى يىغىنغا ئىككىنچى قېتىم كېلىپ، بۇ ئىشنىڭ قاتنىشىپ قالغىنىمدىن ناھايىتى خۇرسەنمەن. ھەمدە بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغان تۈركىيەدىكى ھەممە قېرىنداشلارغا ھەم تۈركىيەدىكى مۇشۇ تەشكىلاتنى، ئۇيغۇر داۋاسىنى قوللاپ كېلىۋاتقان ھەممىسىگە ئوخشاشلا يەنە رەھمەت ئېيتىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكىدىكى پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى قىزغىن سالىمىنى سىلەرگە يەتكۈزمەكچىمەن. يەنە بىر قېتىم رەھمەت. ئاخىرسىدا، مېنىڭ بىر ئىككى ئېغىز دېمەكچى گېپىم. قېرىنداشلىق دېيىش، بىر-بىرسىمىزنى چۈشىنىش، بىر-بىرسىمىزنى قوللاش. بۇ يەردە ھەممىمىز بىرلىككە كەلدۇق. ئۇزۇن يىللاردىن دۇنيانىڭ ھەر بىر بۇلۇڭ-پۇچقاقلىرىدا، ۋەتەن ئىچىدە، سىرتىدا ھەممىمىز مۇشۇ ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر خەلقىنىڭكى، شەرقىي تۈركىستاننىڭ كەلگۈسى ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. ئەمما بۇ يەردە يوشۇرالمايمىز، ئارىمىزدا بىر-بىرسىمىزگە بولغان ھەمكارلىشىش، بىر-بىرسىمىزگە بولغان چۈشىنىش، يېقىندىن ئىتتىپاقلىشىش دېگەندەك دەرىجىگە يېتەلمىدۇق. شۇ تۈپەيلىدىن مېنىڭ بۇ يەردە بىر ئەپسۇسلىنىدىغان ئىشىم بار. بىر نەچچە يىلنىڭ مۇشۇ داۋانىڭ ئىچىدە چەت ئەلگە چىققاندىن كېيىن بۇنىڭدىن تەسىراتىم. بۇ بولسا نېمە دېگەندە، بىز بۇنىڭدىن ياخشى قىلالاتتۇق. بۇنىڭدىن جىقراق قىلالاتتۇق. لېكىن بەزى بىر ھەمكارلاشلار، چۈشىنىشلەرنىڭ كەم بولغانلىقىدىن بىز شۇ دەرىجىگە ئاپىرالمىدۇق. قىلىۋاتىمىز، ھەممىمىز كۈچ چىقىرىۋاتىمىز. ۋەتەن ئىچىدە جان، قان تۆكۈلۈۋاتىدۇ. بۇرادەرلىرىمىز، قىزلىرىمىز، ئوغۇللىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز، بوۋىلىرىمىز، مومىلىرىمىز تۈرمىلەردە يېتىۋاتىدۇ. ئەمما بىز دېگەندەك ھەممە كۈچىمىز بىلەن بىرلىكتە يېتىپ، پەللىگە يەتكۈزگۈدەك قىلالمىدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ بىر ياخشى باشلىنىش دەپ ئويلايمەن. 4 يىلنىڭ ئالدىدا، 2009-يىلى كەلگىنىمدە بىرىنچى قېتىم باشلىنىشتى. ئەپسۇس، ئۇ ۋاقتىدا ئىيۇل ۋەقەسى بولغانلىقىدىن، دېگەندەك پروگرامما ئۆز پىلانلىغان بويىچە ماڭالمىدى. ئالدىراش بولدۇق، نامايىش بولدى، يىغا-زار بولدى. شۇنىڭ بىلەن مەنمۇ ئالدىراش كېتىپ قالدىم. بۇ قېتىم بۇنىڭغا يەنە قايتا كېلىپ قاتنىشىشقا مۇيەسسەر بولغىنىمدىن ناھايىتى خۇرسەنمەن ھەم چوڭ ئۈمىدلەر بىلەن كەلدىم. ھەممىمىز بىلەن ھەمسۆھبەت بولۇپ، بىر چىقىش يولدا مۇزاكىرە قىلىپ، بۇ يەردىن سىلەرنىڭكى قوللىشىڭلار ھەممىنى ئېلىپ، ئامېرىكىدىكى مۇشۇ ساھەدە كۈرەش قىلىۋاتقانلارغا يەتكۈزۈپ، بۇندىن كېيىن تېخىمۇ ئىتتىپاقلىشىپ، بىر-بىرسىمىزنى قوللاپ، ھەم نەپەس بىرىنى بىرىگە تىلەپ، ئاخىرسى بىزنىڭكى كۆك ئاي يۇلتۇزلۇق بايرىقىمىزنى ئۈرۈمچىگە، ھەتتا شىڭشىڭشاغا تىكلىگۈچە كۈرەش قىلىمىز. رەھمەت. Sayın İlşat Hasan'a teşekkür ediyoruz. Kıymetli misafirlerimiz, bize telefon mesajıyla ulaşan mesajlar var, telgrafların harici. Onları da arz etmek isterim. Başbakan Yardımcısı Sayın Bülent Arınç, Dışişleri Bakanımız Sayın Ahmet Davutoğlu, Orman ve Su İşleri Bakanı Sayın Veysel Eroğlu telefonda mesajlarını bildirmişlerdir. Ayrıca efendim, birinci buluşmadan itibaren varlığına şahit olduğum, daha öncesinde de bu çalışmalar içerisinde katkıları olan değerli hocamız Profesör Doktor Sayın Celal Erbay bir mesaj göndermiş. Onu okumak istiyorum müsaadenizle. Sayın Başkanım, 5. Dünya Doğu Türkistan Kardeşlik, Dostluk ve Dayanışma Kurultayımız hayırlı olsun. Aranızda sizinle beraber olmayı çok arzu ederdim. Fakat ameliyat sonrası zorunlu yatak istirahatine tabi tutulmam buna engel oldu. Gönlüm ve dualarım sizinle beraberdir. Uzaklardan gelen kardeşlerime hoş geldiniz diyorum. Bütün iştirakçiler şeref konuğumuzdur. Her birine hoş geldiniz diyorum. Bilesiniz ki Satuk Buğra Han'ın, Berat Haji'nin ruhaniyeti de sizinle beraberdir. Onlar ve Hakk'a kavuşmuş bütün büyüklerimiz, gök bayrağı semalarda dalgalandırma yolunda sizden ve hepimizden gayret, fedakarlık, aramızda birlik, beraberlik, ashab misali kardeşlik ve sahipkarlık beklemektedirler. Bu yolda her birinize başarılar diliyorum. Gelin bir olalım. Davamızın etrafında muhkem birleşelim. Hep birlikte gök bayrağa selam duralım. Allah yar ve yardımcımız olsun. Selam ve dualarım sizinle beraber olsun. Profesör Doktor Celal Erbay. Cenab-ı Hak'tan acil şifalar değerli hocamıza ve efendim şimdi huzurlarınıza dilek ve duaları için değerli büyüğümüz Sayın Abdülkadir Yapçı'nın teşrifini arz ediyorum efendim. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلار. سىزنىڭ بۇ ئورۇنغا بۈگۈن جەم بولغانلىقىڭلار، بۇ يىغىنغا ئاكتىپ ئىشتىراك قىلغانلىقىڭلاردىن كۆپ خۇرسەن بولدۇم. بۇنىڭ ئۈچۈن ئاللانىڭ رەھمىتى ۋە سالامى ۋە ئاللانىڭ ياردىمىنى تىلەيمەن. شۇنداقلا شەرقىي تۈركىستاندا زۇلۇمغا ئۇچرىغان، زۇلۇم ئىچىدە ئۇراۋاتقان، تۈرمىلەردە يېتىۋاتقان، بۇ يولدا ئىسسىق قېنىنى، ياشلىق ھاياتىنى قۇربان بەرگەن، شاھادەت بىلەن دۇنيادىن كەتكەن قېرىنداشلىرىمغا ئاللانىڭ سالامى ۋە رەھمىتىنى تىلەش بىلەن بىرگە، بۇ ئورۇندا ھەممىڭلارنىڭ مەزلۇمانە ۋە ئاجىزانە دۇئالىرىمىز بىلەن بىللە بىرگە دۇئا قىلماقچى. آمين. إلهي آمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. يا الله، بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسىلا، ئەپۇ قىلسىلا. بىزگە، يا الله، چىقىش يولى بەرسىلە. يا الله، خىتايدىن ئىبارەت بۇ زۇلۇمنىڭ، بۇ دۈشمەنلىكنىڭ باش جىنايەتچىسى بولغان، يا الله، بۇ دۈشمەندىن بىزنى قۇتۇلدۇرسىلا. يا الله، بىزنى بۇ قۇتۇلۇشقا يېتەكلەيدىغان ئەمەل بىلەن، يا الله، بۇ زۇلۇمغا، بۇ كۇپرىغا، بۇ جىنايەتكە قارشى بىزنى ھەرىكەت قىلىدىغان ھەقىقىي مۆمىنلەرنىڭ جۈملىسىدىن قىلسىلا. يا الله، بىزدىن ئۆتكەن بولسىمۇ، ئەجدادلىرىمىزدىن ئۆتكەن بولسىمۇ، ھەر قانچە گۇناھلىرىمىز بولسا مەغپىرەت قىلسىلا. ئەي الله، ھەقنى ھەق دەپ بىلىدىغان، باتىلنى باتىل دەپ بىلىدىغان ھەقىقىي مۆمىنلەرنىڭ جۈملىسىدىن قىلسىلا، يا الله. بىزنى، يا الله، دۈشمەننى تونۇيدىغان، خىتايدىن ئىبارەت بۇ زالىم دۈشمەننى ھەقىقىي تونۇيدىغان بىر روھ ئاتا قىلسىلا. بۇ دۈشمەنگە، يا الله، الله ۋە اللانىڭ رەسۇلى كۆرسەتكەن شەكىلدە بىر قايتۇرما زەربە بېرىدىغان، قايتۇرما ھۇجۇم قىلىدىغان، بۇ زۇلۇمغا تۇر دەيدىغان بىر ھەقىقىي مۇجاھىدلار گۇرۇپپىنى يېتىشتۈرۈپ نېسىپ قىلسا، يا ئاللا. يا ئاللا، بىز سىلىگە سېغىنىپ، سىلىگە ئېسىلىپ قول كۆتۈرۈپ تۇرۇۋاتىمىز. بىزنى سىلى بىللە، يا ئاللا. پەقەت سىلىنىڭ ياردەملىرى ئارقىلىقلا، يا ئاللا، بۇ زۇلۇمدىن قۇتۇلالايمىز، يا ئاللا. بىزگە سىلى ياردەم قىلسىلا، بىزگە ياردەم بەرسىلە، بىزگە چىقىش يولى بەرسىلە، يا ئاللا. بۇ يەرگە ھازىر بولغان ۋە ھازىر بولالمىغان بارلىق قېرىنداشلىرىمىزغا تەۋپىق، ھىدايەت بەرسىلە. يا ئاللا، بۇ ئۇلۇغ داۋا ئۈچۈن، يا ئاللا، بارلىق ئامال ۋە چارە-تەدبىرلەر بىلەن، يا ئاللا، بىزنى قوللايدىغان، بىزگە ئىلھام بېرىدىغان، بىزگە يېتەكلەيدىغان، بىزنىڭ ئارقىمىز ۋە ئالدىمىزدا تۇرىدىغان ھەقىقىي مۆمىنلەرنى ئەتراپىمىزغا ئۇيۇشتۇرۇپ بەرسىلە، يا ئاللا. قەلبىمىزنى كىردىن، ئاداۋەتتىن، يامان نىيەت، يامان غەرەزدىن، سۇيىقەست ۋە ھىيلىدىن خالىي قىلسىلە، يا ئاللا. يا ئاللا، دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسىلا. سىلە، ئى ئاللا، بىزنى ئۆزىمىزگە تاشلاپ قويمىسىلا، يا ئاللا. بىزنىڭ قەلبىمىزنى، روھىمىزنى ھەق ۋە قۇرئان سۈننەت ئۈستىگە يېتەكلىسىلە، يا ئاللا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى على خير خلقه. Değerli büyüğümüz Abdülkadir Yapcan, teşekkür ediyoruz efendim. Allah Teala kabul eylesin. Kıymetli misafirlerimiz, dua ile tamamladık. Allah Teala kabul eylesin. Bu faslı tamamladık. Organizasyonumuz 5. Dünya Doğu Türkistanlılar Kardeşlik Buluşması ve bundan sonra yapacağımız kamp çalışması var nasip olursa. Bugünkü salon programımız bu şekilde tamamlandı. Ben bundan sonraki akışı şu şekilde arz edeyim sizlere. Efendim, fuaye alanında, sergi alanımızda hem sohbetimizi, muhabbetimizi devam ettirmek hem de Allah Teala'nın helal kıldığı nimetlerden nasiplenmek için Türkistan pilavı ikramımız vardır. Kabul buyurunuz lütfen. Pilavımız ikram edilecek. Daha sonra 14.30'a yetiştirmeyi düşünüyoruz. Mescidimizde namazımızı beraberce eda ederiz inşallah. Özellikle yurt dışından gelenler için, kamp çalışması için gelenlere şu duyuruyu yapmak istiyorum. Resepsiyona kayıtlarını yaptırmalarını, 14.30'da namazımızı bitirdikten sonra resepsiyona kayıtlarını yaptırmalarını ve kamp alanına yolculuğumuz için otobüslere doğru yerleri ayrılmıştır. Oraya doğru yönelmelerini istiyoruz efendim. Kıymetli misafirlerimiz, davamız Doğu Türkistan, gök bayrağın dalgalandığı, bir tek Allah'tan korku olduğu halde sınırlarımıza riayet ederek bir yaşantı. Yeryüzünde adalet hakim olsun. Yalnızca benim için adalet değil, herkes için adalet hakim olsun. İstediğimiz bütün güzellikler tüm insanlık için. İstediğimiz, nefsi nefsi diye söylediğimiz, kendimize arzu ettiğimiz şeyler tüm insanlık içindir. Mevlam Teala bu isteklerimize, bu dualarımıza bizleri layık eylesin. Ondan sonra da hayattayken, can bedendeyken o güzellikleri görmeyi nasip eylesin. Evlatlarımızı güzel ahlak üzere yetiştirmeyi nasip eylesin. Birlik ve beraberlik için. Birlik ve beraberliğin sonunda rahmet vardır, bereket vardır. Bunları elde etmek için yapmış olduğumuz çalışmalardır efendim. Organizasyon adına, Maarif Derneğimiz adına teşrifinizden dolayı ben şükranları ifade ediyorum. Allah Teala bu hayırlı işi tamamına erdirsin inşallah. Allah'a emanet olunuz efendim. Teşekkür ederim. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.